قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. نحمدك يا من شرح صدورنا لإرفان المعالي. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. الحمد لوليه والصلاة والسلام على نبيه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى: والذين هم عن اللغو معرضون. وقال تعالى: قولوا للناس حسنا. وقال تعالى في مقام آخر: فقولا له قولا لينا لعله يتذكر أو يخشى. وقال رسول الله صلى الله عليه وسلم: أدبني ربي فأحسن تأديبي. وعنه عليه الصلاة والسلام: الدين كله أدب. وعنه عليه الصلاة والسلام: من عرف نفسه فقد عرف ربه، أو كما قال عليه الصلاة والسلام. آمنت بالله، صدق الله العظيم. بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا۔ بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا۔ ہے قول محمد قول خدا، فرمان نہ بدلا جائے گا۔ بدلتی ہیں فضائیں عالم کی، پلٹتے ہیں نقشے دنیا کے۔ شیطان نے بھی رنگ بدلا ہے، رحمان نہ بدلا جائے گا۔ دنیا میں بدلتے رہتے ہیں وزرا بھی، شاہ بھی، لیڈر بھی۔ دنیا میں بدلتے رہتے ہیں وزرا بھی، شاہ بھی، لیڈر بھی۔ مومن کا قبلہ کعبہ ہے، ایمان نہ بدلا جائے گا۔ بلغ العلا بکمالہ، کشف الدجی بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ درود شریف بوانیں۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم ثم صل عليه۔ انتہائی واجب الاحترام علماء کرام، طلباء عظام، چہ دور درازا چی آؤکیں منی واجہ و دوست و بزرگاں اور پردہ پشتا نندوک و منی گوشداروکیں باپردہ ایں مات و گہاراں۔ باز دیرا چہ پد وتی ہم زبانانی گوما، ہم کوپگانی ہمراہی ءَ ہم کلام بوگ ءِ شرف اللہ ءَ نصیب کت۔ اللہ ءَ گوں ہمے دعا انت کہ اے تسلسل ءَ را تا قیامت جاری و ساری بفرمائیت۔ چکاں یا خاموش بے یا پشتا برو۔ اگہ شمے گپ نہ کٹتگاں، گڑا شما بروئے پشتا شوق شوق گپ بجنے، بلی ای درمیان والا دیمترا کنزاں و کمو مئے گپاں گوش داراں۔ خاموش ببے، شمارا معلوم نہیں، شما گپ جنے، ای پدا ملا رواں وتی علاقہ گوشاں کہ کہنے پشتے گونڈو سکیں نالائقاں۔ پہ شما چی پشت بی؟ خاموش بے، وابا گتا بوپسے، لوگا روگی بروئے، کمو خاموش ببے، 20 منٹ۔ معزز علماء کرام، اللہ تبارک و تعالی اے کائنات شش روچا پیدا فرمائے۔ الذي خلق السماوات والأرض في ستة أيام۔ قرآن گوشیت کہ اللہ ہما ذاتیں کہ شش روچے توکا زمین اور آسمان، اور زمین اور آسمان توکا ہر چیز کہ موجود ہے، اللہ پیدا فرمائے۔ اللہ زمین لوازماتانی پیدا کنگا چہ رند اولی انسان کہ پیدا کت، اللہ حضرت آدم ات۔ بعض تاریخی کتابانی توکا نبشتہ ہیں کہ اللہ تبارک و تعالی 36,000 مخلوق پیدا فرمائے، اور 36,000 مخلوق توکا سے مخلوق ہما ہتاں کہ اللہ تبارک و تعالی آہانا اہمیت دات۔ اور آ سے مخلوقانی توکا یکے حضرت انسان ہے، یکے حضرت فرشتہ ہے اور یکے حضرت جن ہے۔ تو حضرت فرشتہ را اللہ تبارک و تعالی عقل دات، شہوت نہ دات۔ فرشتہ چہ سانگ و سورا چی پاک، فرشتہ چہ ورد و نوشا چی پاک۔ جسم نورانی يتشكل بأشكال مختلفة، لا يأكل ولا يشرب ولا يذكر ولا يؤنث۔ یک انچیں نورانی مخلوقے کہ مختلفیں شکلاں وتارا متشکل ہم کت کن، بلے چہ ورد و نوشا پاکے، چہ جنسا چی پاکے، چہ مذکر و مؤنث بوگا چی پاکے۔ آ فرشتہ۔ دومی مخلوق جناور، گوک و پس و دلوت، اللہ آہانا شہوت ٹک ٹاک دات، مستی ٹک ٹاک دات، بلے عقلا چی اللہ آہانا زبہر کو۔ پسارا تو روچی 10 چکر کیچ بکا، مرگارا روچی 20 چکر توت بکا، ای پس ای مرگ پدا کے تو تی دروازے دپا۔ انسان یارا تو یک چکری ہبر بدے، اگر ترمپ آپ ما پدا نیت۔ معلوم بوت کہ انسان توکا کم عقل ما، کم شعور ما، چیزی توکا کم اور چیزی توکا گیشتر۔ اور سہمی مخلوق حضرت انسان ہے کہ اللہ تبارک و تعالی عقل ہم دات، شہوت ہم دات۔ اے انسان، اگر تو وتی عقلارا کنے غالب، شہوات تئی بہ مغلوب، گڑا اللہ تبارک و تعالی قرآن توکا فرمائنیت کہ ترارا چہ فرشتہاں چی ہم برتری من دلائنا۔ فرشتوں سے بڑھ کر ہے انسان ہونا، مگر اس میں پڑتی ہے محنت زیادہ۔ دگہ یک شاعری گوشی کہ درد دل کے واسطے پیدا کیا انسان کو، درد دل کے واسطے پیدا کیا انسان کو، ورنہ طاعت کے لیے کچھ کم نہ تھے خر و بیاباں۔ شما سمجھے کہ انسان آرا پیدا کوت، پیدا کنگے مقصد ہمیشی کہ بوار تو بوپسی تو بمیری تو بس۔ اے کار و گوک و پس و دلوت کناں، گڑا منی وتی ضرورت چی ہے؟ سنگتی من گوشی تو عظمت قرآن سرا گپ بجان۔ من گو منی قوم جند یک بری بسمجھی کہ قرآن چی، رندا آئی تعظیم کن۔ مان تو بحیثیت انسان پیشتر اور بحیثیت مسلمان چریشی چی رند، مننے نہ مننے مان تو اخلاقی گراوٹ شکار۔ مان تو جہلا بگر، چہ چکے ماتے لاپے بوگا بگر تا قبرے لاپے روگا تک۔ منی و تئی توکا بلکہ علم ہم است، منی و تئی توکا زانت ہم است، منی و تئی توکا بودناکی ہم است، منی و تئی توکا قوم ہم است، مان و تو شریں فصیحیں گپ ہم جناں، بلے مان و تو یک و دو چیزا باز کمزوراں۔ اخلاق مان و تو چہ درساں کمزور تراں، ادب مان و تو چہ درساں کمزور تراں۔ اللہ نبی فرمائے، الدین کلہ ادب، دین سرا بگر تا پادا ادب نامے۔ منی وتی چکانی حالت ایشی۔ نک چہ نالوک ءَ اشکیں، چک خاموش بو۔ منی چک بس کن۔ مجالے چک بس بکن۔ بلے بزگے قصور نہ ایں۔ چکی منی، پتن نے ما۔ من کہ چہ ادب ءِ چمگا چی ترمپے آپ تنیگتی تک نہ وارتا۔ منی چک لقمان حکیم چک و نبی نا۔ منی و تئی چک وہدے کہ ماتے لاپا شتری، پیسرا انگتا دردی پہ دو۔ بلوک اتکگ اتاں، ششگ اتک کہ سپتی جا، اللہ ءَ را نازینتی، ننو ءَ را نازینتی، ننو ءِ مات صد مراد و پلان، نوں مرچی باندا و گانئے، ڈوہلے، ناچے۔ پیسرا انگتا ماتا گونڈو ءَ را وانینت، بگو لا الہ الا اللہ، محمد رسول اللہ، اللہ ءِ نام ءَ بگر، ابا بگو، اما بگو، پیسرا انگتا مئے دورا دردی پہ دو۔ نوں گوشی مئے چو زائی بدے، چٹنتی زائی، قربان باتوں پہ تو۔ عجیب۔ چکارا تو ابتدا سکارینے زا، چکارا نامی پہ کنے بدیں، چکارا وت لج کن کہ منی نام کئے۔ او چک وتی نام نزان، دپے بیتی۔ مات اے نیمگا میچینگا انت کہ آ نیمگا مات چارگا انت ڈرامہ۔ چمچہ دستا انت، چکے دپے دیگے بدلا چمچہ پونزے رو، موبائل دستا انت ماتارا۔ اے حالتانی توکا چک مزن بی گڑا ہو۔ ظاہر ہے ابراہیم بن ادہم و نبی نا۔ چک مزن بی دگہ اپلاتون و ارسطو و نبی نا۔ چک مزن بی دگہ صحابہانی وڑے اخلاقی آئی را نبی۔ ہمے وڑے با۔ انگا ما گلگداراں چک، ما ہم گروکی ہوں نا، ما چک ہم جی خاموش بے۔ مئی چک ٹھیک ٹھاک کوکار کنے۔ ہرچی گوشے بگوشے۔ مئے دوا ہمیشی۔ ورگا ما ناسرپداں، گپا ما ناسرپداں۔ مولانا مفتی شفیع رحمت اللہ علیہ کتاب وتی تفسیر معارف القرآن یک جاگہے لکھتا، چی منی پتا منا گو کہ تو روے مردمانی کرا وہدی کہ تبلیغ کنے، دینا بیان کنے، گڑا تو وتی لہجہ توکا نرمی بیار۔ پرچا کہ دیمے مردمے گوما تو گپ کے جنگا ئے، دیمے مردم چہ فرعون ءَ چی گندتر نہ انت، و تو چہ موسیٰ ہم شرتر نہ ئے۔ دیمے مردم چہ فرعون ءَ گندتر نہ انت اور تو چہ موسیٰ ءَ شرتر نہ ئے۔ قرآن وہدے کہ موسیٰ ءَ را دیم دنت پہ فرعون ءِ نیمگا، قرآن گوشیت، فقولا له قولا لینا لعله یتذکر او یخشی۔ اے موسیٰ، تو و ہارون روگا ئے فرعون ءِ کرا، بلے اے گپا سرپد بہ بے کہ قولا له، گپ بجنے فرعون ءِ گوما، قولا لینا، نرمیں اندازا گوں گپ بجنے۔ قرآن منا و ترا گپے بارا چی گوشیت؟ قولوا للناس حسنا، مردمانی گوما پیار برا اندازا گپ بجن۔ چہ واجکارے دیم ءَ منی مال تو، واجکارے دیم ءَ مال تو، چو منی وتی بولکی بند بی بقول اردو دانانی ءَ؟ چو مان تو؟ جی سر، بالکل، بالکل۔ بلے ہمے کہ مسیت بی، مسیت ءَ مال تو کوکار کنا۔ ہمے کہ واضح مجلس بی، منی وتی وش گپی ایں، دو مردم آودا وش گپی ایں، 100 گونڈو دیما نشتہ وش گپی ایں۔ اللہ ءِ بیانانی گوشدارگا۔ قرآن گوشیت، والذین هم عن اللغو معرضون۔ کامیابیں انسان ہما ہاں، قد افلح المؤمنون، بتحقیق کامیاب ہما مومن مردم کہ هم عن اللغو معرضون، کہ چہ فضولیاتاں چی وتارا داریت۔ دین چہ ماتے لاپے کپگا بگے تا قبرے لاپے روگا تک منا و ترا اخلاق اور ادب سکھاری۔ منا یک گلگے گوں اسکول والا، یک گلگے گوں کالج والا اور یک گلگے گوں یونیورسٹی والا۔ مئے پرنسپل، مئے ہیڈ ماسٹر، ٹیچرانا دنت یک سلیبسے، یک نصابے دنتے کہ ترارا 9 ماہ توکا، 3 ماہ چھٹی ہے، 9 ماہ توکا ترا اے سلیبس کٹینگی۔ منی واجہیں ماسٹر، منی واجہیں ٹیچر، سرا وتی سنگا جن کہ من نصاب ختم کن و سلیبس ختم کن، مجال ہے کہ یک روچ گونڈوارا یک اخلاقی، یک ادبی گپے بہ سکارینتے۔ ہر وقت کہ واجہ سرمسریں گوں بوڑا، چانکی دستا ایں، گونڈو پشتا ہرچی کن واجہ ہر کار دے۔ پدا ہمے واجہ رو پرنسپل کرا، واجہ اے گونڈو سکی بے ادب۔ اے گونڈو سکی بد اخلاق۔ گونڈو بے ادب ہم بی، گونڈو بد اخلاق ہم بی۔ وہدی کہ گونڈو ءَ را تو ادب نہ سکارینے، گونڈی چکی منی وتی دیما نان ورگائیں، چپی دستا ورگائیں، مان تو آئی ءَ را ادب نہ سکارینا۔ دستا زورگائیں نارشتانی توکا پنڈگائیں، مان تو آئی ءَ را ادب نہ سکارینا۔ دیمے مردمانی گوشتاں چست کنگائیں، مان تو آئی ءَ را ادب نہ سکارینا۔ اخلاق مان تو آئی ءَ را نہ دیاں، ادب مان تو آئی ءَ را نہ سکارینا۔ گڑا یقینی گپے گونڈو بے ادب بیت۔ اور یقین بزاں گونڈو وہدے کہ بے ادب بوت، گونڈو ءَ را ہچ پرواہ نیست۔ درستیں معاملات رواں آئی پتا سر، درستیں گپ آئی ماتا سر رواں کہ تئی چک بے ادب انت۔ تو بچار دینا منا و ترا را چی نہ سکاریتا؟ دینا منا و ترا را چی نہ سکاریتا؟ گپے جنگے آداب، گپے جنگے آداب منا و ترا دینا سکاریتا۔ وپسگے آداب منا و ترا دینا سکاریتا۔ راہا چون روگی منا و ترا دینا سکاریتا۔ گونڈوے گوما کجا طریقہ پیش آہگی منا و ترا دینا سکاریتا۔ مسترینانی ادب اور احترام چی قدر اور چی حد تک کنگی منا و ترا دینا سکاریتا۔ راستی نیمگ کدی استعمال کنگی اور چپی نیمگ کدی استعمال کنگی، اے منا و ترا دینا سکاریتا۔ مجلسی نندگے آداب چیاں دین منا و ترا گوشی۔ گپے جنگے آداب چیاں منا و ترا را دین سکارینی۔ وہدے کہ دین منا و ترا را اے حد تک سکارینی کہ چک ماتے لاپا چی وہدے کہ شتے، وہدے کہ پیدا بو، گوں پیدا بوگا چہ درستیں چی پیشتر آئی ءَ را یک شریں نامی بدے۔ منی کرا مردے اتکگ دکان ءَ۔ گوشی، واجہ من قرآنی نامے بدے۔ ما آئی ءَ را دو، سے، چار، پنچ نام دا، لکھت و داتا، پلان و پلان و پلان۔ گوشی، ٹھیک ہے۔ ما شو، دومی روچا مردا منا میسج کو، واجہ من تئی نام ما نہ زرتا، من دوست نہ بوتا، من وا قرآن چی نامے پٹے۔ گو مبارک بی بی، بلے تو چون نام پٹے؟ گوشی، ما قرآن دپ بست کو، من یا بسم اللہ، یا بسم اللہ، یا بسم اللہ، ما چو قرآن را پچ کو، پدا ما چمانا بند کو، دستانا ترینت، یا بسم اللہ، یا بسم اللہ، انچو ایر کو۔ من گوشت، تئی دست چی سرا؟ گوشی، منی دست ات لفظی سرا شوقی نامی زنین۔ علماء زاننت، معنی شمارا گوشیں گو، اور جنی آدم گوشدارگا ہم نقدی نکئی نو ندی، بلے عقل من سمجھا۔ من جا کندگی، من گوشت، تئی دست چو یا بسم اللہ چو شیطان سرا بوتی، تو چکے نام شیطان کتگا، فرعون سرا بوتی، تو چکے نام فرعون کتگا، نالائق۔ زنیم ہمائی گوشے کہ آئی پت زانگ مبی۔ شما سمجھے من چی گوشگا نا؟ زنیم ہما چکا گوشا، آئی پت زانگ مبی۔ نقدی نہ کے۔ این طریقے قرآن توکا مانی نا، 29می جزء سورہ قلم توکا۔ عتل، اللہ پورے قرآن توکا بدی لفظ یکی استعمال نہ کتا، بلے ادا اللہ تبارک و تعالی اے واسطہ استعمال کت کہ اے مردے بارہ کہ اللہ استعمال کت، اے مرد محمد رسول اللہ را بد گوشت، اللہ را نوش لگے۔ اللہ فرمائے، عتل، عتل، اے سکی چغل خوری، بعد ذالک زنیم، ایشی چہ رند وتی پتے ہم نہ۔ پدا اے تچان گوشے وتی ماتے گا، راست گو، من وتی پتے گوئی نہ، گوشی تو وتی پتے نہ، راست راست دروگ گوئی۔ آ مردا وتی چکے نہ، من شوم ای زنیم شریں لفظے نہ، ای زائی۔ چی ہو؟ من ترا کہ نام داتا سے و چار، تو ہما ہنچی بزرتے۔ گوشگ ءِ مطلب ایشی ہے کہ انسان ءَ را اول اولی سرا نامی کہ پر کنگی وتی چکارا، آ شوقی نامی۔ ایشی ءَ چی رند چکارا چہ کسانی ءَ چی، چہ ابتدا ءَ چی، شر ادب، شر اور اللہ ءِ گوں محمد ءِ ناما بچار، چونی وشکیں ناما، چون زبان ءِ سرا کاہاں، انچو گندے اماں ابا، اے دوئیں آسان ءَ، اے دوئیں چی آسان تر لفظ اللہ ہے۔ کہ نہ لنٹ وت ما وت ملائینگ لوٹاں کہ چک تکلیف بہ بی، نہ دگہ چیزے۔ صرف اور صرف الف و لام ءَ را اور کنگی اللہ۔ اور مان تو بجائے ایشی گا، مان تو چکارا سکارینا عجیب عجیب۔ منا چکی ہستی، شما تن نہ، ما ہمیں وڑن گو۔ منا چکی ہستی، ابا موبائل ابھی رفیق چاری۔ اسی بچی کا۔ میں واقعی رفیق گوشی، بلے شمے چی گوشی؟ اگاں موبائل بدے رفیق چاری۔ تو آ ہمو کہ رفیق چاری۔ ما گوشگاں کہ آپ مردیں۔ اے کندگی گپ نیا، اے فہمگی گپاں، اے سوچگی گپاں۔ مان تو بندیک سر گار کتنو۔ مان تو تباہی نیمگا روگا، اللہ معاف بکا۔ نہ مسترین ادب، نہ کسترین سرا شفقت۔ یک وہدیا ما گونڈوانا ابر دات جت، ما دلیر اتاں۔ نو جنین کلام بگی موبائل ڈائریکٹ کشی ویڈیو کا ہے، ملا لاٹی جا۔ نو ملا چون بکا؟ آئیں ایس ایچ او صاحب پولیس کو نا۔ ملا تانہ بند شر ردی ورگا بس۔ گونڈوارا کہ تو ادب نہ سکارینے، گونڈوارا تو چار لفظ نہ سکارینے، گڑا گونڈو ظاہر ہے۔ استاد انگو، پت انگو، مسترین انگو، ہمیں گزارش خدا را۔ یہ منی وتی مستقبل معمار، منی وتی مستقبل، منی وتی کوپگا۔ مان تو وہد چہ حضرت لقمان حکیم علیہ الصلوۃ والسلام، سورہ لقمان بچار۔ وتی چکارا چونے ادب دیگا ہے۔ یا بنی اقم الصلاۃ، اے منی بچل، ٹھیک ہے، اے منی بچکو، اقم الصلاۃ، اجتماعی کار فرماہگا انت، نماز ءَ را قائم بدار۔ مان تو چکا گوشے نماز بوان یا بری وانتی کٹے۔ نماز ءَ قائم بدار، آئی توکا فلوئنس بہ بی، آئی توکا تسلسل بہ بی۔ تہنا ظہر نماز ءَ موانی، آئی پشتا عصر ہم بہ بی، مغرب و عشاء و فجر ہم بہ بی۔ پدا چکارا نصیحت کرگا ہے، وَأْمُرْ بِالْمَعْرُوفِ وَانْهَ عَنِ الْمُنْكَرِ وَاصْبِرْ عَلَى مَا أَصَابَكَ۔ نیکی حکمہ بدے، نیکی حکمہ کئے دا؟ وت نیکی کا۔ ظاہر ہے، یک اذا تکرر، تکرر فی القلب، یک گپیارا تو بار بار تکرار کنے، بار بار مردمانا گوشے، گڑا آ تئی دلے توکا جاگزین بیت و نندیتے۔ ہمیں واسطہ شاعری گوشی، نیک باتوں پہ عمل کرنا ہمارا کام ہے، نیک باتوں پہ عمل کرنا ہمارا کام ہے، یہ نہ دیکھو کہنے والا کون ہے، کیا نام ہے۔ ترا شری رسے، بزورے، الحکمت ضالۃ المؤمن، مومن گمشدہ مال دانائی اور حکمت اور شری دا۔ کجا بھی ترا رسے بزورے۔ اے مچار گپ جنوک کئیں۔ وَأْمُرْ بِالْمَعْرُوفِ، شری حکمہ بدے۔ ہرچی کہ تئی کرا خوبی استاں، آ خوبیاں ٹرانسفر کن دومی ءَ را۔ وَانْهَ عَنِ الْمُنْكَرِ، اور چہ بدین و منکر و خرافات و خرابیاں چی مردمانا بروک اور منع بکن۔ چکارا وہدی کہ من غلطیاں گندی، من وتی چکارا گندی، منی چک غلط کنگا ایں، من وتی چکارا کہ روکی، گڑا اے ہم منی چکا، منی سرا المی، لازمی، ضروری کہ منی گونڈوارا ہم بداری کہ منی چک تو وتارا بدار چہ اے بدیں کاراں چی۔ رکین وتارا۔ واصبر علی ما اصابک، وہدے کہ تو امر بالمعروف کنے، نہی عن المنکر کنے، گڑا اے معاملاتانی توکا تئی سرا مشکلات کیتے۔ مشکلات وہدے کہ تئی سرا ات، گڑا واصبر، گڑا صبر بکا، گڑا صبر کا۔ اور یک گپے شمارا گوشاں، بلکہ من غلطاں، منا چی سینئر موجود ایں۔ کدی بھی اللہ ءِ کرا صبر ءِ دعا مکن عام حالات۔ یا اللہ منا صبر، بار مطلب عادت ہے نا، یا اللہ منا صبر بدے، یا اللہ، اشی مطلب زانے چیے؟ یا اللہ منی سر مصیبت بیار، یا اللہ منی پیرکا بکش، یا اللہ منی بلکا بکش، یا اللہ منی پلانیا بکش، تاکہ من صبر بکناں۔ تو بددعائی کرگا ئے پہ وتی۔ ہاں، اگر اللہ مکن، اللہ مکن، تئی سرا مصیبت ات، نو گڑا قرآن گوشی، استعینوا بالصبر والصلاۃ۔ الذين اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وانا الیہ راجعون۔ گڑا چہ صبرا چی، چہ نمازا چی مدد بلو، اور اگر تئی سرا مصیبت ات، گڑا وتارا اللہ طرف رجوع بکن کہ یا اللہ من تئی گوں، منا بھی تئی نیمگا آ۔ عام حالات ءَ اے مگو، یا اللہ من صبر بدے، یا اللہ من صبر بدے، مطلب یا اللہ منی سر مصیبتے بیار۔ مان و تو ای کوپگاں گوں کجا مصیبت سگاں؟ مان و تو کجا اور مصیبت کجا، پریشانی کجا؟ اللہ چی پناہ بلوٹ، یا اللہ چہ آزمائش چی بہ بچارے۔ تو منی مسلمانی برات، چہ درستاں چی پیشتر ادب۔ مجلس ادبا بسے، گپے ادبا بسے۔ بچے زبان توکا اللہ ہڈ مان نہ کتا۔ اللہ زبان را چی کتا؟ نرم کتا۔ چیا؟ تاکہ ای زبان چی تو نرمیں گپ بجا عموماً۔ منی چکاں بس کنے یار۔ شما پورا سنگے سر بنتگے یار۔ اچو کشک۔ خاموش بہ بے، کم کم 5 منٹ خاموش بہ بے، مراچی رند کہ ملائی کہ ہرچی گپ جنے بجنے۔ شر؟ 5 منٹ بس کنے، ما کٹے رہنے، صرف 5 منٹ۔ تو ما عرض کرگا آتا کہ اللہ ای زبان را نرم کتا تاکہ چریشی چی تو نرمیں گپ بجا، پیارے گپ بجا، دومی مردمارا وتی دلدادا بنائے۔ دومی مردم ترا دوست بداری۔ اور ای زبان را 32 محافظ چپ و چاگرد ایر کتا، دنتانانی شکلا، کہ تاکہ ای زبان وہدے کہ غلطی گپ بی جا، محتاط بی بی، چو مبی کہ دنتانی چیرا بے تو اون بی بی۔ منی مسلمانیں برات، شیخ سعدی رحمت اللہ علیہ وتی کتاب گلستان توکا یک واقعہ لکھتا کہ پادشاہی را شنیدم کہ بہ کشتن اسیر اشارہ کرد، کہ یک بادشاہی بارہ ما اشکتا کہ آئی وتی یک اسیر، یک قیدی را گوشت کہ ایشی بکشے، قیدی بے گناہ، قیدی پٹھانی یا بلوچی یا، او بادشاہ جند ایران فارسی یا۔ بہ زبانے کہ داشت، ملک را دژنام دادن گرفت و سخت گفتن۔ ہما زبان کہ قیدی ایگا شر زرت و بادشاہ را زاہدہ وتی زبان، بلوچیا، پٹھانیا، شر زاہدہ۔ بادشاہ آئی زبان نہ سمجھے۔ بادشاہ گو کہ اچھا، وزیر گو بادشاہ، بادشاہ گو وزیر را، ای چی گوشگا ہے؟ گڑا نیک دلی وزیر گو بادشاہ ای وتی تعریف آئیں۔ ای گوشگا ای وتی شریں بادشاہے۔ ایشی بارہ ما اشکتا کہ ای چوشی چوشی، ایشی تو خوبی مانا، ایشی چوش کو۔ چمچہ وزیری ہستا، گوشی، بادشاہ سلامت، ایشی نہ پت و مات اشتا نہ گوہار۔ ایشی ترا شر ششتا ایر کتا۔ گڑا بادشاہ یک عجیبیں جملہ ای گوشی، گوشی، دروغ مصلحت آمیز به از راستی فتنہ انگیز۔ ہما دروگی کہ آئی توکا مصلحت بہ بی، یکے جان بچارینگ بہ بی، خاص کر شما اکثر سود کتگین شما روشی، اگر جان ناراضی، آئی را راضی کنگ، اگر ردے پدے کنگ واسطہ دروگ کی بس گنجائشی است۔ سمجھتے؟ و خاص کر اگر دو جنی و سے جنی آ، وہی مصلحت شکار عموماً بنت۔ تو فرمائی کہ دروغ مصلحت آمیز بہ از راستی فتنہ انگیز۔ ہما دروغی کہ آ مصلحت آمیز ہیں، آئی چی یکی جان بچگائیں، آ بہتری چرا راستی و چرا راستہ جی کہ آ فتنہ انگیز اور یکی جانا رہی۔ انسان وہدے کہ مایوس بی نا، گڑا آخر آخری آئی ہمے زبان دراج بی۔ اذا یئس الانسان طال لسانه کسنور مغلوب یصول الی القلب، علی القلب۔ وہدے کہ انسان ناامید بیت، گڑا آئی ملک دراج بیتے، چو ہما مغلوبی پشی وڑا کہ پہ وتا راہ نگندی پہ تچگے واسطہ، گڑا چون کا؟ کچک کے سرا حملہ۔ ٹائم دیگ بوتا منارا نیم گھنٹہ، نیم گھنٹہ پورا بوت۔ وقت پابندی ء ما باز کنگے کوشش کنا اور کنا الحمدللہ۔ اور دومی مردماں چہ ہم ہمیں امید داراں کہ آ ہم وقت پابندی ء بکنا۔ ہر چیز گپے کہ گوشگ بوت، اللہ تبارک و تعالی چہ درشدن چہ پیشتر منارا، شمارا، مات و گہارانا، خصوصاً اے گونڈوانا۔ اللہ تبارک و تعالی عمل کنگ ء توفیق بکا، بدا۔ اللہ مئے گونڈوانا ادب دار جوڑ بکا، با اخلاق جوڑ بکا۔ اللہ تبارک و تعالی اے پروگرام ء جوڑ کنوکانا، ٹاہینوکانا، اڈ دیوکانا، خصوصاً مولانا عبدالسلام صاحب ءَ را کہ مئے مدرسہ ءِ سنگتے، ما ہمراہی ءَ بہ ونتگے گوں، اور اللہ تبارک تعالیٰ آئی ءَ چہ ٹک ٹاک دین ءِ کار گرگ ءَ، اور اللہ تبارک تعالیٰ مزید چرائی ءَ چہ دین ءِ کار بگیتے۔ اللہ آئی ءِ اے باغارا تا قیامت است آئی ءَ را سالم و دائم بکنتے۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.